اڄ ڪهاڻي آهي ڪانء ۽ جهرڪيء جي. جيڪو ڪانء هڪڙي جهرڪيء سان حسد ڪندو هو. مطلب ته معنيٰ حسد ۾ باري ۾ هڪڙو تمام وڏو سبق آهي. آخر تڪ ضرور ٻڌجو. هڪڙو ڪانء ۽ ٻي هئي جهرڪي. هڪڙي ڏينهن ڪانء جي دل ۾ اچي خيال ويٺو ته هيء جهرڪي آهي، جيڪا ماڻهن جي گهرن ۾ آکيرا ٺاهيو ويٺي آهي. هن کي ڪو الف به ڪونه ٿو چوي ۽ هيڏانهن آئون آهيان جو ڪنهن کي نه ڪو وڻان نه اهو شعر سڄو ان جي جهرڪيء ۾ آهي. جا وڃي ٿي منهنجي برخلاف ماڻهن جا ڪن ڀري. بس هاڻي منهنجو ۽ ان جهرڪيء جو خبرون آهن يا اها منهنجي پيٽ ۾ يا آئون هن جي پيٽ ۾. اهو خيال ڪري ڪانء تاڙ رکي ويهي رهيو. گهڙي نه گذري ته جهرڪي به ٻاهران ڀڙڪو کائي ڀرسان اچي ڪٿي ويهي رهي. اتي وجهه وٺي ٻه چار ٽپڪيون ڏئي ڪانء ريڙهي وڃي جهرڪيء جو پاسو ورتو ۽ پنهنجي منهن تي چوڻ لڳو سمائي جهرڪي تون چوڳي جي ڏاڍي تکي آهين. اڄ پاڻ کڻي ٿا شرط ٻڌون، اهو ڪڻڪ جو ڇڄ جيڪو گهر جي ڌياڻيء تي سڪائڻ لاء رکيو اٿن، اهو اڄ کائي وئين ته مڃڻ مراد آهي. مون هارايو، تو کٽيو ۽ پوء جي وڻئي ته مون کي به کائي ڇڏ. پر جي مون کٽيو ۽ تو هارايو ته پوء تون منهنجي وس ۾ ٿيندينء ۽ جي وڻيم ته آئون توکي کائي ڇڏيندس. مائي جهرڪي بس ائين ويٺي ويٺي ڪانء جي ڳالهين ۾ اچي وئي ۽ کڻي هائو ڪيائين ۽ انهيء گهڙيء ڀرڪي ڏئي وڃي ڇڄ تي ويٺي، پر جهرڪي ويچاريء گجي ئي ڪيترڙي. تڪڙ تڪڙ ۾ ٻه چار چونبون ڀريل ڇڄ ۾ مس آيائين ته ڊاپجي پئي ۽ منهن ورائي اتي ئي پاسو ڪري ويهي رهي. تنهن تي ڪانء اڳڀرو ٿي وڌي چيس، مائي جهرڪي، بس، ڪجهه ته مڙسي ڪر. جهرڪي ويچاري وري به مڙسي ڪري ٻه ٽي چونبون ٻيون ڇڄ ۾ هڻي ڪڍيون پر نيٺ جهرڪي ته هئي جهرڪي سو بنهه آڦرجي پئي ۽ وري به کڻي بس ڪيائين. اهڙيء طرح ڪانء جي چوڻ تي ٽيون ڀيرو به جهرڪي همٿ ڪئي پر هن ڀيري بس هڪ اڌ چنب ڀري جهرڪي ڇڄ تان اٿي آئي ۽ ڳچي لاڙي اڳي پوء ويهي رهي. اتي ڪانء پڇلو ڏيندي منهن موڙيندي وڃي جهرڪيء جي ويجهو ويٺو. چي، جهرڪي مائي تو شرط هارائي، جهرڪي مائي تو شرط هارائي، مون کٽي، هاڻ ته آئون توکي کائيندس. جهرڪي ويچاري جو موت ته اکين سان ڏسي هيڪر ساهه لڪيء ۾ اچي ويس، پر اتي ئي من جاء آڻي ڪانء کي چيائين ته، کائين ته مون کي ڀلي کاء، پر پهريان پنهنجي اها گند ڀريل چنب ته ڌوئي اچ. ڇو ته کائڻ ۾ مزو ايندئي. بس ڪانء جو اها ڳالهه ٻڌي سو خوشيء ۾ اٿو اڏاڻو. جهٽ ۾ وڃي درياهه وٽ پهتو، جيڪو ڀرسان پئي وهيو. درياهه کي چئي، درياهه ڙي درياهه مون کي پاڻي ڏي ته پاڻيء سان چنب ڌوئان ۽ چنب ڌوئي جهرڪي کاوان. درياهه چيو ته پاڻي ته توکي ڏيان پر پاڻي وٺندي ڇا ۾؟ هو هوء مينهن بيٺي اٿئي، تنهن کان وڃي سڱ وٺي آ ته ان ۾ توکي پاڻي ڏيان، پوء تون چنب ڌوئي ڀلي وڃي جهرڪي کاء. هيء ٻڌي ڪانء ويو مينهن وٽ، چي، مينهن ڙي مينهن، مون کي سڱ ڏي، سڱ درياء کي ڏيان، درياء پاڻي ڏي، پاڻيء سان چنب ڌوئان، چنب ڌوئي جهرڪي کاوان. مينهن چيس ته سڱ ته توکي ڏيان، پر پهريائين گاهيء کان گاهه آڻي ڏي ته مان گاهه کائي ڍرو ڪريان، پوء مان توکي سڱ ڏيان. تون سڱ ڏئي درياء کي، درياء ڏي توکي پاڻي، پوء پاڻيء سان چنب ڌوئي تون پوء ڀلي وڃي جهرڪي کاء. تنهن تي ڪانء اڏامي ويو گاهيء وٽ، گاهيء کي چيائين، گاهي ڙي گاهي مون کي گاهه ڏي، گاهه مينهن کي ڏيان، مينهن سڱ ڏي، سڱ درياء کي ڏيان، درياء پاڻي ڏي، پاڻيء سان چنب ڌوئان، چنب ڌوئي جهرڪي کاوان. گاهيء جواب ڏنس ته پهريائين مون کي لوهار کان ڏاٽو آڻي ڏي ته ڏاٽي سان آئون گاهه لڻي توکي ڏيان، پوء گاهه کڻي مينهن کي ڏي، مينهن توکي سڱ ڏي، سڱ کڻي درياء کي ڏي، درياء توکي پاڻي ڏي، پوء پاڻيء سان چنب ڌوئي تون ڀلي وڃي جهرڪي کاء. هيء ٻڌي ڪانء ويو لوهار وٽ. لوهار کي چيائين، لوهار ڙي لوهار مون کي ڏاٽو ڏي، ڏاٽو گاهيء کي ڏيان، گاهي گاهه ڏي، گاهه مينهن کي ڏيان، مينهن سڱ ڏي، سڱ درياء کي ڏيان، درياء پاڻي ڏي، پاڻيء سان چنب ڌوئي جهرڪي کاوان. لوهار چيس، ڏاٽو ته توکي آئون واهه جو ڏيان، پر منهنجي بٺي ٿڌي ٿي پئي آهي، تون ڪٿان ٽانڊو کڻي اچ ته بٺي ٻاري توکي ڏاٽو ٺپي ڏيان. پوء تون ڏاٽو کڻي گاهيء کي ڏي، گاهي توکي گاهه ڏي، گاهه کڻي مينهن کي ڏي، مينهن توکي سڱ ڏي، سڱ کڻي درياء کي ڏي، درياء توکي پاڻي ڏي، پوء پاڻيء سان چنب ڌوئي تون ڀلي وڃي جهرڪي کاء. تنهن تي ڪانء وري وٺي اڏاڻو. اڏامندي وڃي اڏامندي وڃي ڏسي ته هڪڙي پوڙهي مائي آهي جا هيٺ پڌري پڌر ۾ باهڙي ٻاريو ڪني چاڙهيو ويٺي آهي ۽ دائل پئي رڌي. بس پوء ته هيء گولاٽي ڏئي اچي هيٺ لٿو. پوڙهيء جي اڳيان ٿورو پرڀرو ٿي وڃي ويهي رهيو ۽ دل جهلي پوڙهيء کي چيائين ته پوڙهي ڙي پوڙهي مون کي ٽانڊو ڏي. ٽانڊو لوهار کي ڏيان، لوهار ڏاٽو ڏي، ڏاٽو گاهيء کي ڏيان، گاهي گاهه ڏي، گاهه مينهن کي ڏيان، مينهن سنگ ڏي، سنگ درياهه کي ڏيان، درياهه پاڻي ڏي، پاڻيء سان چنب ڌوئان، چنب ڌوئي جهرڪي کاوان. پوڙهي چيس، ٽانڊو ته توکي ڏيان پر کڻندي ڇا ۾؟ ڪانء کي ڀلا جهرڪي کائڻ جو شونق کنيو بيٺو هو، سو چيائين ته پوڙهي تنهن جو تون خيال نه ڪر، تون ٽانڊو کڻي منهنجي کنڀن جي وچ ۾ پٺيء تي رک، لوهار ڏي پنڌ ڪونهي، ڀڙڪي ڏيئي اجهو ٿو وڃي اتي پهچان. پوڙهيء به ٻيو ڪو خيال ڪونه ڪيو، سو چپڙي کڻي ٻسانگي ڪاٺيء سان ٽانڊو وجهي کڻي ڪانء جي کنڀن جي وچ ۾ سندس پٺيء تي رکيائين ۽ ڪانء کڻي ڪانء جي کنڀن جي وچ ۾ رکيائين ۽ ڪانء وٺي اڏاڻو، پر ڇا لڳي ڪانء، ڇا لڳن ڪانء جا کنڀ، ڇا لڳي ٽانڊو. اڃا ڀڙڪي کڻي مٿي ويو ته باهه اچي ورايس. ڪانء غريبڙيء ۾ اچي ويو، وڃي ڪيڏانهن وڃي. ايتري ۾ هيٺ وڃي ساڳئي درياهه تي نظر پيس جو ڀرسان وهي رهيو هيو. بس پوء ته ڇوهه مان ٻه ٽي کنڀڙاٽيون هڻي ڌو وڃي پاڻيء ۾ پاڻ ڦٽو ڪيائين. مرندي ماڻهو ڇا نٿو ڪري ۽ ڪانء ويچارو ٻيو ڪري ڇا به ٿي سگهيو. کير پاڻيء ۾ پوڻ سان باهه ته وسامي ويس ۽ سڙڻ کان بچي به ويو، پر هاڻي غريب لڳو ٻڏڻ. باهه مان نڪري اچي پاڻيء ۾ پيو. درياهه ۾ به هو سانوڻيء جو، سو ٻه ٽي غوطا به آيس. ٻڏڻ تي هو ته ايتري ۾ پريان هڪڙي ميربحر جي وڃي نظر پيس، جنهن پنهنجي ٻيڙي ۾ ويهي ٿي پلا ماريا. ميربحر ڏاڍو ڪو ٻاجهارو ماڻهو هو، تنهن کي ڪانء تي ڪهل اچي وئي، سو ڇا ڪيائين جو پنهنجي ٻيڙيء کي لاڙي وڃي ڪانء کي ڳرو ڏنائين ۽ ونجهه ڊگهيري کڻي آڻي ٻيڙيء جي آڳيل تي رکيائينس. پوء ته کنڀن مان سڙيل پاڻي پسيل ڪانء جهڙو هو تهڙو ڀوندو بڻجي اتي ويهي رهيو. نه چري نه پوري جهرڪيء جي دل ڪرڻ جي ڳالهه ڪڏهوڪو دل تان لهي ويس. نيٺ جڏهن ٿورو تڙڪو لڳس ۽ ڪجهه فڪرائي ٿيس تڏهن هيڏي هوڏي هلڻ ڪرڻ جهڙو ٿيو، پر نئين سر کنڀ نڪرڻ لاء کيس ڏاڍي ڪي ڏينهن ڏسڻا پيا. وري به شابس هجي ويچاري ميربحر کي جنهن جا هٿ نصيب ٿيس، نه ته ڪانء مسڪين وڃڻ کي ويو هو ۽ آخر جڏهن کنڀ نڪتس تڏهن اتان اڏي منهن ڪري ڪنهن پاسي هليو ويو. بس اهو ڏينهن، اڄوڪو ڏينهن ڪانء وري ڪڏهن جهرڪيء جو نالو ڪونه ورتو. مائي جهرڪي اها ئي ماڻهن جي گهرن ۾ آکيرا ٺاهيو مزي سان ويٺي ڪري ۽ ڪانء ڪني جا هن سان ريس ڪانه ڪئي، تنهن جي حالت اڄ به اها ئي آهي جيڪا اڳي هئي. ماڻهن کي اصل ڏٺي ڪين وڻي، پري کان هرڪو پيو هڪليس.